او منهنجا دلبر، او منهنجا دلبر، ڪٿي آهين؟ ڳولي ڳولي مان ٿڪجي پيو آهيان. او دلبر منهنجا ڪاٿي آهين؟ ڳولي ڳولي مان هن ڀائو جوڙو ٿي ويو آهيان. او منهنجا دلبر ڪاٿي آهين؟ نه ته ڳولي ڳولي مان مري ويندوسين. ڀائو! منهنجو دلبر ته الائي ڪاٿي آ، ڀاڪر مان ته ويو هليو. ٻه منٽ توکي تڪليف ٿيندي، مان ويهان ٿو. ڀائو اچي ويو منهنجو دلبر. اوهو او منهنجا دلبر ڪيڏي آهين؟ ڏٺو ته مان هينئر سڪي ويو آهين صفا ڪيڏو رلاڻي آهين. ڇا ٿيو اٿئي ڀائو ڇا ٿيو اٿئي؟ او منهنجا دلبر. اڙي ڇا جو دلبر ڪهڙو دلبر دماغي مريض ٿي ويو آهين ڇا؟ نه دلبر سائين. اڙي ڇا جو دلبر ڇا جو دلبر سائين ڇا ٿيو توکي؟ او دلبر منهنجا توکي ڌڪ کپو الاء ڇا ٿي ويو هليا اچ اچ توکي ويهاريان ڇا جو ڌڪ؟ يار لوهه ٿي وياسين چرين مان ويهه سمجهان. اچ اچ. ڳالهه ڪر. منهنجا دلبر توکي ڏيندو هوس نه وڏي ٿالهه ۾. ڇا ڏيندو هئين؟ منهنجا دلبر منهنجي جدائي کان پوء لانجهڙو ٿي وئين. دلبر دلبر ڪهڙو دلبر؟ ماڻهن جا ڪم ڏس، وطن تان ڪچو ٺرو پيون ۽ ڀنگ پيون وطن تان دلبر دلبر ڪندا. نشي ۾ وتو ٿا ٽن ٿيون، ڪنهن ڳالهه جي خبر پوي ٿي پوء انهيء حال ۾ توهان کي رنون ڇڏي نه وڃن ٻيو ڇا ڪن؟ ڪيڏي مهل ٿا کنڀن ۾ ڀاڪر هڻو، واٽ ويندڙن کي ٿا ڀاڪر هڻو، ڪڏهن گاڏين جي هيٺان اچي ٿا وڃو، ڪنهن دڪان تي ڪريا پيا آهيو، ڪنهن گڍ ۾ ڪريا پيا آهيو، هوش ڪيو هوش! اڙي ايترو پيو جو برداشت ڪري سگهو، جي پيو ٿا ته گهران نه نڪرو، لاچار ڪريو ٿا توهان گهران نڪرندا ٿا وتو، هن مهل هاڻي اچي منهنجي ڳچي ۾ لڳو آهين، مون کي ٻيا ڪم ڪونهن جو مان توسان ايڏي ڳياڙي هنئي آ، مون کي ئي مٿي ۾ سور پئجي ويو آ. هاء هاء دلبر، مون کي ڪونه ٿو سڃاڻين، منهنجي سورن کي به ڪونه ٿو سڃاڻين، هونء ته منهنجي ڀاڪرن ۾ هوندين دلبر. اڄ ڪهڙي چنڊ جي منهن تي چڙهيس جو ههڙو نڀاڳو اچي مون کي ڳچي ۾ لڳو آ. او ڀائو منهنجي جان ڇڏ، مان غريب آهيان، مسڪين آهيان، لوڙهي لوڙهي آيو آهيان، ٿڪجي پيو آهيان، منهنجي جان ڇڏ ته مان گهر وڃان گهڙي کن آرام ڪيان. اٿئي پير مرشد يا ڪونه اٿئي؟ او منهنجا دلبر، مون غريب يتيم تي رحم کا، مون کي سڃاڻ. او منهنجا دلبر ائين نه ڪر، مون غريب کي سڃاڻ. منهنجي ڀاڪر ۾ هوندي هينئر سڃاڻين ئي ڪونه ٿو، ڇا ٿيو اٿئي؟ ڪهڙو دلبر، ڪهڙي رنگ جو، ٻڌاء ڀلا توکي مان ئي ڳولي ڏيان. واٽ ويندڙن کي دلبر چوندو آهين يا مون کي ئي کڻي چيو اٿئي؟ نه منهنجا دلبر، مان توکي ئي، تون سڃاڻين ڇو نه ٿو منهنجا دلبر؟ توکي پڪ آ مان تنهنجو دلبر آهيان؟ ها منهنجو تون ئي دلبر آهين. ٿورو لانجهڙو ٿي ويو آهين منهنجا دلبر، مون وٽ هوندي ته الائي ڇا هوندي، هتي هوندي. منهنجا دلبر مون کان گڏ هوندي هئين نه، ماڻهو چوندا واهه جي شيء اٿئي گڏ. ڪهڙي شيء، ڇا جي شيء؟ دلبر هينئر به اڃا ڪونه ٿو سڃاڻين. لڳي ٿو تون ذهني مريض ٿي وئين، پنهنجو علاج ٻيلاج ڪرايو اٿئي يا مان هلي ڪرايانء؟ دلبر ڪٿان ڀنگ جا ڪونه ته پي آيو آهين نه؟ مان ته ڪونه پيتي آهي، تون پنهنجو ته حوصلو ڪر نه. دلبر الاء ڇا ٿي ويو آهين، پهرين هتي هوندي هئين. او عقل جا واندا، مان جيئن ڄائو هان نه، مان ائين ئي آهيان. نه دلبر منهنجا، تون هتي هوندي هئين، کائيندي هئين، پيئندي هئين، ٿالهه ۾ ڀري ڀري ڏيندو هوسين. ڇا ڏيندي هئين ڀري ڀري؟ دنيا جي هر شيء، بادام، پستا، اخروٽ، جيڪي دنيا جي هوندي نه، اها ڀري ڀري کارائيندو هوسين، هلندي هئين نه، زمين باڪ تي لڏندي هئي. هينئر ڏس ڇا ٿي ويو آهين دلبر. مان ته جڏهن کان ڄائو آهيان نه اخروٽ ڏٺو آهي نه بادام ڏٺو آهي نه پستا ڏٺا آهن، اهي ٿيندا ڪهڙا آهن؟ منهنجا دلبر مان توکي سمجهايان ٿو، گهڻو پريشان نه ٿي. سمجهان نه. دلبر ائين ڪيڏي ٿو پري وڃين؟ او منهنجا دلبر مان توکي سمجهايان ٿو، ڇو ٿو پري ٿين؟ تون هڪڙي ڳالهه مون کي ٻڌاء. ها. توکي زال ڇڏي وئي؟ نه دلبر. تو پٽ ڇڏي ويو؟ نه دلبر. پوء آخر مسئلو ڇا آهي؟ کڻي ڳالهه ڪر نه، ڇا هو تنهنجو دلبر؟ منهنجو دلبر شرطي هو، شرطي. ڇا شرطي هو؟ ماڻهو هن کي دلبر چوندا ها، گڏهه. منهنجو هو اهو دلبر. ها؟ No, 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 no. Subscribe to my channel. And also press this bell icon.